دنيا کان ڌوڪو ملڻ کان پوء هڪ دوست ئي سهارو هوندا آهن، پر هتي ته دوست ئي غدار نڪتا. هاڻي ٻڌي ڇڏ، ڀاڙ ۾ وڃي اهو دوست ۽ ڀاڙ ۾ وڃي اها دوستي. جنهن کي اسان جو فڪر ناهي، ان جو اسان کي قدر ناهي. ٻڌو هيو ته دوست ئي وفادار هوندا آهن، ڌوڪي باز به هوندا آهن، اڄ اهو ڏسي ڇڏيو. تو جهڙي دوست کان ته هزار دشمن ڀلا آهن، گهٽ ۾ گهٽ دشمني ته ايمانداري سان نڀائيندا آهن. چوي علي خان سومرو جيتري شدت سان دوستي نڀائي، اوتري ايمانداري سان دشمني به نڀائينداسين، اوتري ايمانداري سان دشمني به نڀائينداسين.